ازي اغلغلوت تلفزيون ايرترايوز خبركم تخطاتلتنا كما يتمسيوم ساعة شعت مشت اخيلون لومي سنبت 10 غنبس تدالوه هاغراون احغراون زيناتات حزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم يفرم قدي بقندي ارست زيناها افلم ابن زوبا من دفرا ابركتو من محدارات كبابيه بهاغراو مدبات تموغيسوم ابن زوبا منصورا اغرابن انسا زغرامن مسسان زوسد زلو سغمتي قوتاوي وصيت يركبولو اب زوبا ماكل علي 480 بلوصات تمهارو شامناي كفلي شلمات في التوراري تعديلهم إيران بالعلين متقعت خمسة كادت حبرات إمارات عرب كويت كسيسا منقست نيجر فرنسا 24 تركبنت شعات مع كنا زينا فرنسا أجيدو كوينات يوكرين بسلام زعرفوا الجزينة ويحكم زي كون بريزيدنت فلاديمير بوتين أميتهم اب كتما من دفرا زركبا 4 من محدارات كبابي ام عوات هاغراو مدبات بحافشا ام مدبا بعلات دما بفلاي العلا بركتو خمس قبرا ام حدارين وزبا من دفرا اتو هزقياس وهبت غليصوم من محدارات كبابا عدباري عد وغري عد حرن حدش عدن ام مدما بعلنا صنتنا بقندو دما ابتي كاب 15 غنبوت جميرو اب غدناتات زكاد مدبات ابنتاوي بركتو خمزلون بمتقاس صلوان نملأت زبا كم صفحة حابيروم أم حدرتي مس نبرتن زلون زمدنان مرددان استقسياتو هزكياس مبل 35 عمت ناصنت بمعرق قباب نمصنبال من محدار نوزبا من دفرا مدبات فلي مخم زلا نصيروم أم حدرتن ايتن من محدرات كبابي بوغنن بعل ناصنت مدما حزبي ودابيتاتو بمحيال نزغبرو زلا استواصو بمغواس درو اتي ناي بعلنا صنت هواهو ان مقيم صخم زل غليصن مبل 35 عمت بعلنا صنتنا صنعتنا وحسنا بزبل تيمان مصنبال بدرجه هاجر كاب درجه عدتا زجمر سفيح مدلوات يقبر كم زلو زفلت يوم موكس هوسبيتال زوبادوب نمعبالن زهبو غلغلوت نمحياشن مستقبر وفري عاق مسبن زمناو مسارحن رؤي معباله كم تمزغبه تغليصوم وكيل إيرينا شويت قبرم زدالوتو صبصاب يسعب ሕብረተሰብ ምርግጋጽ ካብ ቀንዲ ሸርቶታት ዘላዓ ምዕባለ ሓንቲ ሃገር እዩ ኣብዚ መዳይ ኣብ ሃገርና ተበፂሑ ዘሎ ደረጃ ዝምስከንን ዝተባብዑን ኮይኑ ምናስ ተካላት ጥዕናን ምውዳድ ንዑ ዘድሊ ብቑዕን ዘመናውን ናውትን ዓቕሚ ሰብን ድማ በብእዋኑ እናተማልአ ይመጽእ ኣሎ ኣብ ሞኮስ ሆስፒታል ዘዋደው መንደፈራን በኣር ኣብዘን ዝሓለፋ ድሕሪ 10 ዓመታት ናይ ናጽነት ምዝ ዝተኣሳሰር ዓበይቲ ንጥፈታት ተተግቢሮም ኣለዉ ዘመናዊ ትሕተ ቅርጽ ዘማልአ ዘባው ሞኮስ ሆስፒታል መንደፈራ ኣብ ዝሓለፋ ድሕሪ 10 ዓመታት ናጽነት ብዓቕሚ ሰብን መሳርሒታትን رؤي معبالة كم زمزجبة ميديكال دايركتور نايت هوسبيتال قليتو أبتعنا حبرتسب تعقان من محياش منصع بعتب كاب سر حلو شوتوتات كم زخانة زحبرة دكتور سعارة تسفو أبتعتا أرصب استجاب روفري متكال أكسجين اتفر ماشين مودار تحيا وساعتن متكاتا جنريترن كمون معلتاوي 400 لتر كلورين اتفر ماشين زمناو موجن حكمنا وقحفن كم زتقالل عن تيرو علاماتاتن قدامنتاتن مينستري تعنا نمملأ بحد وجن بخلاي وجن لما ودو حبرات حجرات زوجو شتوتات زلاعي معبالة شتو أسر سلسلة نمرقاس تعقاني زخنة من حياشات أريو زي شتو أسر سلسلة نتعنا كم مسارتاوي مسل زرين كم أون زخنة زيجا كابتي بسنكر حقت بوتا يكون
حصرت جنزب كابتي أقداسي زهون حكمنا كي تعرفن زعلنا إيه بحفشة التي تبصحنت أب معباي كمون سبسرحون بهراون حركة كتصور زخل تعناوي مواقر أب مفتار زعلمه استفلالي من محياشات عريو كم أبنت هجي أب تحت أرض انترينا قدامي أبنتنا ناي متكال أكسجين زفري ماشيني أكسجين حدا هوسبيتال أكسجين زفري ماشين كله أزيو أقداسيو عبي نجاري محياتو أبزخون جزين ساعتن أكسجين نتحكمتو بوحس مجدي كقرب يخيل عنه مالتي تي ناي ساعات بوحس مجدي كقرب تخيل زي مهانو دما أبتي بقعت نهو أقلقلوت أبتي أسالتو نهو أقلقلوت رؤي زهون لو تمثيله بعابيوها أتي سبسرحون بهرياون حرقة تصور زخيل تعناوي مواقر أم نفتر عبي أبركتو كيرو هنبلنا هلينا ቁፅሪ ክኢላዊ ዓቕሚ ሰብ ብመጠንን ዓይነትን ክብከም ዝበለ ብምሕባር ኣብዚ እዋን ብቑዓት ክኢላታት ውሽጣዊ ሕማማት መፅባሕቲ ሕክምና ዓይኒ ማህፀንን ፊስቱላን ከምኡውን ክኢላታት ሕክምና ህፃናት ተመዲቦም ብምህላዎም ነፀርታን ፍወሳን ሕማማት ከም ዝዓበየ ኣብርሂቡ ኣብቲ ሆስፒታል ኣብ ሓፈሻዊ መፅባሕቲ ሕክምና ህፃናትን ናፅላታትን ሕክምና ዓይንን ስንን ውሽጣዊ ሕማማት ሕማም ኣእምሮን ሕዱራት ሕማማትን ዝተማልአ ኣገልግሎት ኣብ ሕክምና ጎረሮ ኣፍንጫን እዝንን ከምኡውን ሕክምና ቃፀሎን ዓፅምን ከዓ ውሱን ኣገልግሎት ከም ዝወሃብ ኣረዲኡ ኩሉ ዓይነት ኣገልግሎት ሓፈሻዊ መጥባሕቲ ሕክምና ህፃናት ከምኡውን ናፅላታት ሕክምና ማህፀንን ሕርስን ሕክምና ዓይኒ ከምኡውን ሕክምና ውሽጣዊ ሕማማትን ብተወሳኺውን ሕክምና ስኒ ስነ ኣእምሮን ካልኦት ሕዱራት ሕማማትን ኣገልግሎት ክህብ ከሎ ኣብ ሕክምና ኣፍንጫ ጎረሮ እዝኒ ቃፀሎ ከምኡውን ዓፅም ድማ ውሱን ኣገልግሎት ይህብ እቲ መወከሲ ሆስፒታል ኣብ ሕክምና ጥራይ ከይተሓፅረ ማእከል ስልጠና ብምዃን ኣብ ቤት ትምህርቲ ተሓጋገዝቲ ነርስን ወታደራዊ ሆስፒታላትን ክልተ ሓሳባዊ ትምህርትን ዝቐሰሙ ተሓጋገዝቲ ነርስ ግብራዊ ትምህርቲ ከም ዝህብ ሓቢሩ ሆስፒታልና ማእከል ሕክምና ጥራይ ዘይኮነ ማእከል ስልጠናውን እዩ ኣብ ቤት ትምህርቲ ተሓጋገዝቲ ነርስ መንደፈራ ከምኡውን ኣብ ወታደራዊ ሆስፒታላት ክልተ ሓሳባዊ ስልጠና ንዝወሰዱ ተሓጋገዝቲ ነርሳት ግብራዊ ትምህርቲ ይቕስም ብተወሳኺውን ካብ ዝተፈላለዩ ትካላት ጥዕና ዝመፁ ሓፈሻውያን ሓኻይም ትምህርቲ ህፁፅ መጥባሕቲ ወሊድን ከምኡውን ፅኑዕ ክንክን ህፃናትን ይህብ ብዘይካዚ ግን ካብቲ ብፍሉይ ዝልለየሉ ማእከል ፍወሳን ተሃድሶን ፊስቱላ ምዃኑ እዚ ሚኒስትሪ ጥዕና ኣብ 2007 ዓመተ ምህረት ጥዕና ደቂ ኣንስትዮ ንምድንፋዕ ብዝወሰዶ ተበግሶ ዝተመስረተ ኮይኑ ክሳዕ ሎሚ ንልዕሊ 1400 ደቂ ኣንስትዮ ፈዊሱን ዳግም ናብ ሕብረተሰበን ክፅንበራን ዝኽኣለ እዩ ዋላ እኳ ብድሆታት እንተሃለውና ራእይና ግን ንፁር እዩ ሆስፒታልና ማእከል ብቕዓትን ማእከል ምርምርን ክኸውን ኢና ንደልዮ ነዚ ዝኸውን እውን መባእታዊ ዝኾነ ስራሕ ተሰሪሑ ክንብል ንኽእል ኢና ኣብ ናይ መባእታዊ ዝኾነ ቴክኒካዊ ሓገዛት ነዘን ኣብ ከባቢና ዘለዋ ኣብ ውሽጢ ዞባ ዘለዋ ትካላት ጥዕና ቴክኒካዊ ሓገዝ ንገብር ኢና ከም ናይ ጽኑዕ ክንክንን ክትትልን ህፃናት ኣብ ምስፋሕ ኣገልግሎት መጥባሕቲ ኣብ ምሃብ ስልጠናታት ኣብ ምሃብ ቴክኒካዊ ዝኾነ ሓገዝ ንገብር ኢና እዚ ግን መባእታዊ ስለ ዝኾነ ዝያዳ ክሰፍሕን ዝያዳ ክሕይልን ስለ ዘሎ ነቲ ናይ ማእከል ምርምርን ከምኡውን ብቕዓትን ናይ ምግባር ራእይና ንዑ ሒዝና ኢና ንጓዓዝ ዘለና موسى قطر حجرات حماماتن ባህላዊ ፈወሳታትን ካብ ቀንዲ ብድሆታቶም ምዃኑ ዝተቐሰ ዶክተር ሰዓረ ሰብስርሖም ባህርያውን ሓደጋታት ክጻወር ዝኽእል ጥዕናዊ መዋቕር ንምህናፅ ይስራሕ ከም ዘሎ ኣረጋጊጹ እዚ ብኩሉ መዳይ ጠለባት ህዝቢ ኣብ መዳይ ጥዕና ንምምላእ ተዓሚሙ ዘሎ ስራሕን ተዳልዩ ዘሎ ንዋትን ዓም ሰብን ኣብ ድሕነት ዜጋታት ዝፈጥሮ ርፍታ ቀሊል ከም ዘይኮነ ርእሰ ግሉጽ እዩ ጽንዓትና ዋሕስና ካብ ኣገልግሎት ዜና ዘባደው ሸዊት ገብረ ብርሃኔ ካብ መወከሲ ሆስፒታል ዘባደው መንደፈራ ርሑስ ቅንያትና ጽነት خوفنا طول كرامتنا يحاسب حسنا أب نوزبا منصورة أقرابن سازقدا من معقابن مسانن زوسد زلو سقمتتات وتاوت يتيركبو خمزلو تحبيرهم
وكيل بعل سلطان أقرابن إنسا زقدامن أتو عنداي قبر زقابيهر نيرين أبزهابو حبريتا برسات أقرابن إنسا زقدامن زق وزاترو 41 أبالات بحموشت من محدارات كبابي نقطات بمقام بوهدت سالا سرح زلو مبقلاوين أقرابن إنسات زقدامن ناف نبور يملو سخم زلو قليسهم مسناي سراح مشارختي بموهاد نقحات حبر السبن معباي زتقايد أستمروتاتن قوسقوساتن ون وتاوي صلوافة إرخم زلو بمتكاس أقرابناي متكلم دي بسفحو كلمات حساسيبهم أما حداري من محدار كبابي ما انتاي آتو حدوق آدم بوغنو هزبي تريو برسة أقراب نمكتا بنقحاتي واسع اقوان طلوب قال من محدارات كبابي بزي حلاف النتوان سبا زرق مقرات نمكتا أرام سقم تقوصد أزها خيرهم أب زوا معكل نبولس آتمهارو شامناي كفلي شلمات في التورار تعدي لهم نتيت مال قدام تشعات تقنبوز تقايد سنسر عز تخطاتله غازيتنيا دانيال ولدو زدالو صبصبالو أرسيماس مروم كتقربيام أبزبا ماكل أب هاجراوي مرمرة شامنا كفلي عمت تمرت خلتشن 24 كلتشن 25 بلس وصيت نزامز جابو 481 تمهارو شلمات في توراري تعديلهم تمالت شعت جنبت أبستخايد سنسرعات نشلمات زبقعو 900 لعليون زمتو كخونون كلو اتن 55 دك أنستيوين أبتاقات أمين تشلمت مداليان ورقة مسكرن 900 نزامز جابو شدوش تهابرم تمهارو وانجا كمون نبولت أتعبيت تمرتي جنزباوي شلمات تعديلهم حلف جنفر هامات أتو سامسوم كفلة محبر من سيات تمهارو أب تمهرت زلوم تقداسنت نكبرخ مس كلهم مشارختي بفلاي دما مس مينستر تمرتنا توهاده زي تفل عليه ناي متبع مدبات ككايد مصنحو بمحبر نايلو عمد قصر تشلمتي كم نايز حلف عمد ب500 عبيت كم زرعيه أبريهم حلفي جنفر تمرتي ممهر بلاي هاب تقابر بوغنو علاماتنا يمشلام مدب نتم بولصات بمتبع أبتم كالوت قدس كن محدار كم زخونه بمقلات ترى ولدي أمت بعدكم كعزز أزخخيرون أب متكل عبيد قوني أكاديمية وتمرت الزكاة نتفتات بالي سبورت انتعنان كمون مهزون سنعاد بقاع تمهارن مفراي در راغي تراسل الزلو بزحي لقدفع له مزخاخر قريبهم رسم مربيت تمرت مبعتان مأكلين درجة سوء إبراهيم عفا ممهر محمد إدريس أبزهبو مبرهي عمتاو زكاة كنابيات تمرتي بقعاتن تودا دارنتن تمهارن من فتاش كمون بهالن كبتاتن حبرت سبن مصراس أبورك تقوم زلو أرديهم أمم حدار كبابي متكل آبيت التركب بيت تمرت مبعتان مأكلين درجة سوء إبراهيم عفا كاب قدمة تمرتي كساب مأكلين درجة زمهارو 450 دك أنستيزر كبوم لعلي 1,100 تمهارو اللوام كبراتم كبرانن صعب زيناتات هاجرات وصاين مكتتالكم كادقيمه بخبر عدمكم إيران لو معسر تقنبوتها بالعلي تقعتي ميسايلات درودات كم زكادت حبرات إمارات عرب كويت كسيسن زبزحا خابت متقعتات علامو خي وقع خمز برعانه زقلصاتن هاجرات تسقمتي تفتيرون زلو خناتات مليسو زقادد مخانا حابيران يخون انبر منقست إيران تغبلتياتن هاجرات زوص مجلسي آلوتاو ملاش هيبول اللهم إذا خمزيلن كل أمريكان أبزوبا معكلاي مبرغ زركبا مشارقتان أبلعلا هاجرو وتهدراو تسابو يكايدا مهلان زو غسي حلوة سورة إيران كموصو نزغل سقات نممكات قربكم زلو دقي موارقاقيتهم بخال وجن أمريكا أب كينات كتعوت سنة زي كالت أبلعلا هاجرو قطبا وكينات تؤوج كم زلا منقست إيران وقسوم أمريكا كابن نابن ودبات إيران نزن كساقسا مراكب بمعقات أبلعل تهاجر قطبا وتسقطي تقبر كم زلا زفلتهم مزي أبزت أساس إسرائيل لو معسر تقنبوت أبدوباو ليبانوس بزكاة توسخ متقعتي أستات 4 سبات كم تقتلوا تقاليحهم تمالي تشعات تقنبوت بزكاة تماساس المتقعتي لعل 10 سبات كم تقتلوا زي توصل سبات اتي وتهدراو سقمتتات تبقصو سلام زعقف كخوين كم زخيلي زئمت إسرائيل ليبانوسن زمتصو منا بأمريكا ناي سالساي زوريا زرب كايدا مدبالهم
መንግስት ኒጀር ፍራንስ 24 ትርከበን ተሻዓተ ማዕከናት ዜና ፈረንሳ ኣብ ሃገሩ ከይነጥፋ ኣጊዶም እተን ትካላት ንልኡላውነት ሃገሩ ኣብ ሓደጋ ዘእቱ ካብ ሓቂ ዝረሓቐ ሓበሬታ ክዝርግሓ ከም ፀንሓ ብምኽሳስ እዩ ነቲ ስጉምቲ ወሲዶም ንጥፈታት ናይተን ማዕከናት ዜና ንፀጥታውን ቁጠባውን ፖለቲካውን ገስጋስ ሃገሩ ከቆናፅም ምጽንሑ እዩ እቲ መንግስቲ ወቂሱ ዘሎም መንግስቲ ኒጀር ኣብ ልዕሊ ማዕከናት ዜና ምዕራብ ናይ ምእጋዝ ስጉምቲ ክወስድ እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት ይረድኦም ኒጀር ጥራይ ዘይኮነት ጎረባብቲ ሃገራት ማልን ቡርኪና ፋሶን እውን ተመሳሳሊ ስጉምቲ ክወስዳ ጸኒሐንን ማዕከናት ዜና ምዕራብ ንረብሓታት ዝውክልአን ሃገራት ጥራይ ዘገልግል ፖሊሲ ከም ዝኽተላየን ዝውቀሳ ኩናት ዩክሬን ብሰላም ዝዓርፈሉ ግዜ ነዊሕ ከም ዘይከውን ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ኣሚቶም ፕሬዚደንት ፑቲን ትማሊ 9 ጉንቦት ንማዕከናት ዜና ሃገሩ ብዝሃቦ መግለጺ እቲ ብድፊት ሃገራት ምዕራብ ዝተወልዐ ኩናት ናብ ናይ መወዳእታ ምዕራፉ ገጹ የምርሕ ከም ዘሎ ኣረጋጊጾም ከም ኣካል እቲ ናይ ሰላም ኣንፈት ፕሬዚደንት ፑቲን ምስ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዜለንስኪ ኣብ ሳልሰይቲ ሃገር ተራኺቡ ክዘራረብ ቁሩብ ምዃኑ ኣረጋጊጹሎም እቲ ርክብ ናይ መወዳእታ ናይ ሰላም ስምምዕ ዝኽተመሉ ከም ዝኸውን ድማ ፕሬዚደንት ፑቲን ዘሎ እምነት ገሊጾም ፕሬዚደንት ዜለንስኪ እውን ንዘተ ሰላም ቁሩብ ምዃኑ ብመገዲ ስሎቫክያ ኣብ ሰደዶ መልእኽቲ ሓቢሩሎም ኩናት ዩክሬን ወተሃደራውን ፖለቲካውን ረብሓታት ሃገራት ምዕራብ ንምውሓስ ከም እተወልዐ ዝገለጸ ፕሬዚደንት ፑቲን ንዩክሬን ካብ ምዕናው ሓሊፉ ነቲ ዝድልዕ ዕላማ ከም ዘይወቕዐ ኣረዲኦም ሩስያን ዩክሬንን ካብ እትማሊ 9 ክሳብ ጽባሕ 11 ጉንቦት ዝጸንሕ ግዝያዊ ምቁራጽ ተኽሲ ክገብራ ነፍሲ ወከፈን 1,000 እስራት ኩናት ክለዋወጣን ተሰማሚዕን ምህላውን ዝፍለጥ እዩ ኣብ መንጎ ፓኪስታንን ኣፍጋኒስታንን ዝተወልዐ ወተሃደራዊ ግጭት ዝኸፍአ ኣንፈት ክሕዝ ዝኽእል ይግለጽ ኣሎ እዚ ተሓበረሎም 10 ጉንቦት ኣብ ፓኪስታን ብዝተኻየደ መጥቃዕቲ ብውሕዱ 15 ኣባላት ፖሊስ ከም ተቐትሉን 10ታት ካልኦት ከም ዝቆሰሉን ድሕሪ ምቅሉሕ እዮም እቲ መጥቃዕቲ ካብ ኣፍጋኒስታን ሰሊኾም ብዝኣተው ሽበራውያን ከም ተፈጸመ ዝኸሰሰት ፓኪስታን ሕነ ናይ ምፍዳይ ስጉምቲ ከም እትወስድ ኣጠንቂቓላ በዚ ድማ ዝሃድእ ክመስል ፀንሐ ወተሃደራዊ ምትፍናን ክልቲኣተን ሃገራት መሊሱ ክኸርር ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ እሙቶም ካብ ፈለማ ናይዚ ዓመት እዚ ኣብ መንጎ ፓኪስታንን ኣፍጋኒስታንን ክካየድ ብዝፀንሐ ምልውዋጥ መጥቃዕትታት ካብ ክልቲኡ ወገን ልዕሊ 600 ሰባት ከም ተቐትሉ ጸብጻባት የረድኡ ዜናታት ንምዛሙ ኣርስተ ዜና ክደግመልኩም ኣብ ንዞባ መንደፈራ ኣበርክቶ ምምሕዳራት ከባቢ ኣብ ሃገራዊ መደባት ተሞጊሶም ኣብ ንዞባ መንሱራ ኣግራብን እንስሳ ዘገዳምን ንምስሳን ዝውሰድ ዘሎ ስጉምቲ እወታዊ ውፅኢት ይርከበሎም ኣብ ዞባ ማእከል ልዕሊ 480 ብሉፃት ተምሃሮ ሻምናይ ክፍሊ ሽልማት ፊት ተውራሪ ተዓዲሎም ኢራን ኣብ ልዕልየን መጥቃዕቲ ከም ዘካየደት ሕቡራት ኢማራት ዓረብን ኩዌትን ከሲሰን መንግስቲ ኒጀር ፍራንስ 24 ትርከበን 9 ማዕከናት ዜና ፈረንሳ ኣጊዶም ኩናት ዩክሬን ብሰላም ዝዓርፈሉ ግዜ ነዊሕ ከም ዘይኮን ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ኣሚቶም ክቡራትን ክቡራንን ንሰዓት ዝተዳለወ ዜናታትና ኣብዚ ተዛዚሙሎም ዝተረፉ መደባትና ንሓድገኩም ብወገነይ ሰናይ ምሸት